السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ رہندیں پر ہر ویلے کاوڑ توں، میݙا سوہݨا چن کوڑیلا۔ رہندیں پر ہر ویلے کاوڑ توں، میݙا سوہݨا چن کوڑیلا۔ کڈھ تھک دی کار سٹیندا ہیں، ہر ڳالھ توں وات وکیلا۔ کیتا کئیں بدراہ ہئی شاکر توں، میݙا چن دلدار عقیلا۔ کیوں پچھوں پئے ڳئیں خوشیاں دے، میݙے سکھ دا عزرائیلا۔ کیوں پچھوں پئے ڳئیں خوشیاں دے، میݙے سکھ دا عزرائیلا۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔